ولاگز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ السلام علیکم، میں مشتاق حسین، یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی ہونڈا۔ تے ایں ٹائم میں گاؤں وچ پہنچ ڳیا، اتھاں بندے کٹھے تھئے ٻیٹھن تھئے فین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ حال سݨاؤ، میݙے ویڈیو ݙیہدے رہندے وے؟ جی ہاں۔ کیڑھی ویڈیو ݙیہدے رہندے وے؟ گوشت والی۔ اچھا جی۔ منڈی والی وی ݙٹھی سے۔ اچھا، ݙوہائیں یعنی کہ گوشت والی ݙٹھی وے تے منڈی والی ݙٹھی وے، یعنی کہ جتھاں سیل تھیندی پئی ہوندی او ݙٹھی وے؟ جی ہاں۔ اچھا، اے ٻیا ہک کھڑا تھیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی۔ تساں میݙی ویڈیو ݙیہدے رہندے وے؟ جی، ݙیہدے ہیں۔ کیڑھی ویڈیو ݙیہدے رہندے؟ او، ہک ساری ݙٹھی منڈی والی، ٻئی سیل والی۔ اچھا، ݙوہائیں یعنی کہ ویڈیو ݙیہدے رہندے وے؟ جی۔ ویڈیو تاں ڈھڳ ساریاں چڑھیاں ودیاں، یعنی کہ لیہ شہر والی ݙٹھی آ ویڈیو؟ جی۔ کیڑھی زیادہ پسند آندی تہاکوں؟ لیہ والی وی یکے آندن۔ اچھا جی۔ تے اے بھائی صاحب ٻیٹھے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر۔ تساں سݨاؤ؟ فٹ فاٹ ہو؟ اچھا، اے حال سݨاؤ، ساݙا چینل ݙیہدے رہندے وے؟ بالکل، ضرور ݙیہدے۔ کیڑھا چینل ہے ساݙا؟ تہاݙا یوٹیوب ہونڈا۔ سرائیکی ہونڈا یعنی کہ؟ سرائیکی ہونڈا یعنی کہ۔ اچھا، اوندے وچ ویڈیو ݙیہدے رہندے وے؟ بالکل، ضرور ݙیہدے۔ کیڑھیاں کیڑھیاں ویڈیو ݙیہدے رہندے وے؟ ہک تاں گوشت آلی جیڑھی سیل لئی پئے، او تاں ٻہوں ساکوں پسند آئی ہے۔ تے ٻیا اتھاں لیہ ڳئے وے، جیڑھی لنگر کھاندے پئے وے، او وی بڑی پسند آئی اساں کوں ویڈیو۔ صحیح ہے، صحیح ہے۔ جی، او ݙٹھی سے۔ اچھا۔ جی۔ یعنی کہ تہاکوں ٻہوں زیادہ پسند ہے؟ پسند ہے۔ ساریاں ویڈیو تہاݙا ݙیہدے ہیں۔ پہلے اسیں لائک مارے نے۔ چلو، اچھی ڳالھ ہے، ݙیہدے رہ ڳئے کرو، ساݙے نال تعاون کیتا کرو، شکریہ۔